ورلڊ بئنڪ پاڪستان لاء 40 ڪروڙ ڊالر قرض جي منظوري ڏئي ڇڏي. عالمي بئنڪ جي پڌرائي موجب هي رقم پنجاب جي شهرن ۾ صاف پاڻي، صفائي ۽ نيڪال نظام جي بهتري تي خرچ ڪئي ويندي. منصوبي تحت پنجاب جي 16 شهرن ۾ محفوظ پاڻي، صفائي جون جديد سهولتون، برساتي پاڻي جي نيڪال، سيوريج ۽ ويسٽ واٽر ٽريٽمينٽ system کي اپ گريڊ ڪيو ويندو. خبر اوهان سان شيئر ڪريون ورلڊ بئنڪ پاڪستان لاء 40 ڪروڙ ڊالر قرض جي منظوري ڏئي ڇڏي آهي. عالمي بئنڪ جي پڌرائي موجب هي رقم پنجاب جي شهرن ۾ صاف پاڻي، صفائي ۽ نيڪال نظام جي بهتري تي خرچ ڪئي ويندي. منصوبي تحت پنجاب جي 16 شهرن ۾ محفوظ پاڻي، صفائي جون جديد سهولتون، برساتي پاڻي جي نيڪال، سيوريج ۽ ويسٽ واٽر ٽريٽمينٽ system کي اپ گريڊ ڪيو ويندو. ورلڊ بئنڪ پاڪستان لاء 40 ڪروڙ ڊالرن جي قرض جي منظوري ڏئي ڇڏي. عالمي بئنڪ جي پڌرائي موجب هي رقم پنجاب جي شهرن ۾ صاف پاڻي، صفائي ۽ نيڪال نظام جي بهتري تي خرچ ڪئي ويندي. منصوبي تحت پنجاب جي 16 شهرن ۾ محفوظ پاڻي، صفائي جون جديد سهولتون، برساتي پاڻي جي نيڪال، سيوريج ۽ ويسٽ واٽر ٽريٽمينٽ system کي اپ گريڊ ڪيو ويندو.